الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا، ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال النبي صلى الله عليه وسلم: أن من ضيق منزلا أو قطع طريقا فلا جهاد له. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا و شمارا اے جمعہ بابرکتیں روچا وتی مسجدا لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا نیکی کارانی توکا مارا شمارا سعی و جہد توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، موجودہ حالات مئے گو شمئے دیما انت۔ 9 مئی روچ پاکستان توکا یک سیاہیں روچے ناما کپت، یعنی تاریخ اشرا یک سیاہیں روچے قرار دنت۔ مئے گو شمئے درسانی دیما انت کہ ہمائیں نیٹ وغیرہ بھی درو بند انت، یعنی انچیں انتشاری و انچیں حالاتی ملک توکا پیدا بوتا۔ حالانکہ چد و ساری بھی بلائیں بلائیں سیاسی رہنما گرفتار بوتگ انت، نامی گرامی سیاسی رہنما پھانسی سرا بھی چاڑینگ بوتگ انت۔ وڑ وڑیں حالات ملک توکا بوتا، وڑ وڑیں مشکلات و مسائل بوتگ انت، لیکن ای پیمیں رد عمل، ای پیمیں پدا فتنہ و فساد، ای پیمیں جلا و گھیراؤ، ای پیما اذیت، عوام آرا، پبلک آرا، مخلوق آرا، نی چوشیں مردمے کہ چری مصیبت چی، چری پریشانی چی متاثر مبی، تو یقیناً یک عجیبیں یعنی کہ انتشاری، یک عجیبیں کنفیوژنی مردمے توکا اتکا۔ دو روچ نگوست، زی ججا لوٹائینتا چیف جسٹسا، ویلکم کتا باقاعدہ، اہلاً یعنی اہلاً و سہلاً ویلکم کتا کہ تئی آگا چیشی منا باز خوشی بوت۔ الٹا چرائی ریکویسٹ کنگا، انچو لگگا کہ جیسے کہ ای مستریں آ، مطلب اشی کسترے تو نوشے کہ آ چیف جسٹس ہی۔ چیف جسٹس عجیبی رویہ۔ سمجھتے نا، شپی تو ادا میں مہمان ہے، ہمینچو مردم کار بلی کانتی گو مجلس و دیوان بھی۔ چدو ساری و کسارا ای وڑیں آسانی و سہولت نہ ملتا۔ یعنی عجیبی ذہن کنفیوز ہیں۔ سمجھتے نا؟ مارا ہم یکی از مولانا ہدایت الرحمان بیچارہ 4 ماہ پورا بو۔ چی حالت تھی؟ روزانہ عدالت پیشی، روزانہ عدالت پیشی، آ رو کسا ویلکم نہ کو کہ بیا ویلکم واجہ، اہلاً و سہلاً کہ تو اتکگے۔ اے دورنگی چیے کہ سمجھا چی ڈن انت۔ نواز شریف بھی ملک توکا یک وزیر اعظمی بوتا۔ آئی سرا و چچو مشکلات و آرا کسا ویلکم نہ کت۔ یعنی دورنگی سمجھا چی ڈن، آخر چی بوگا انت؟ تو منی عزیزاں، اللہ وت رحمی بیاریت۔ بہرحال کہ چونکہ من میروا لڑا گنداں بالگتر گورانی چراگ جائے۔ اللہ پاک کرا دعا بکنت کہ اللہ پاک آسانی معاملہ بفرمائنیت۔ اللہ پاک ای وڑی انتشار، ای وڑی افراتفری، جلاؤ گھیراؤ، سمجھتے نا؟ عام مخلوق گوشگائیں کہ بیچارہ مرد و جن گو چکا موٹر سائیکل سرا، موٹر سائیکل درسان لائیں تا سائیکل بن داتا۔ ایمبولینس مریض لائیں تا ایمبولینس بن داتا۔ باقی چیز کہ کتگاں کور کمانڈر لوگ سوچگ و دگہ باقی بازی چیز کتا و الگ انت، لیکن عام پبلک ءَ را چچو نقصان دات، عام عوام ءَ را چچو نقصان دات۔ یعنی ای وڑ تو عجیب، یعنی ای وڑ ہما بدماشی و گونڈا گردی انت، دگہ چی انت؟ تو یعنی اگر ای وڑ کے کنے، اگر عدالت ای وڑ کنن، اگر انصاف ای وڑ انت، گڑا اللہ وت رحمی بیاریت۔ احتجاج کنگ ہر کسی حق انت۔ احتجاج ترا کس نداریت۔ امن و امان گوما احتجاج بکن، امن و امان گوما حکومت تک وتی گپا سر کن، وتی مشکلہ سر کن، ایشی تو ترا کس منع نہ کن۔ لیکن ای طریقہ اختیار کنگ، ای وڑ یعنی کہ املاکانی نقصان دیگ، ای پیما یعنی معیشت تباہ کنگ، آس وا آس کی نہیں، نو تو ٹلنگو کی گورے دیے، ای ملک معیشت وا کجا کپتا؟ وت آرت و شکر زورگ نہ بنت، نو کہ ای وڑی حالات بیاینت، ای سجا پدا عوام سرا کپیت۔ ای پورا ہرچی کہ نقصان ایشانی مکمل پورا کنگ پدا عوام ذمہ کیت، عوام سرا مہنگائی کیت، عوام جیبا چہ پدا در کیت۔ ای گپا یاد بدار، ہر نقصی بھی آئی پر کنوک عوام انت۔ اور عوام نو چی بکنت؟ عوام و یکدم تنگ اتکا، یقین بکن۔ نو مزید دگہ مہنگائی طوفان منی تی سر و گردن بیت۔ اور عجیب منی تی سر مصیبت کیت۔ ای مسمج کہ اودا جلاؤ گھیراؤ بوتا، کور کمانڈر لوگ پروشتا اور اودا چیزانا تاس ناس کتا، ایشی منی تی سرا اثر نیت۔ بالکل منی تی سرا ایشی مکمل اثر کیت۔ یاد بداری گپا، من تو وتی جیبا چی پدا ایشی پورتیا کنا، منا و ترا چی کشک با۔ سمجھا کے یا نے الگ گپی، لیکن من تو ایشی پورا کنوک با۔ تو بہرحال ملک ایشی ہچ متحمل نہیں۔ و پدا چیف جسٹس ای وڑی مردمارا کہ اہلاً و سہلاً بکن، ویلکم بکن، ای و گنتر سمجھا چی ڈن۔ تو بہرحال شریعت احتجاج ترا منع نہ کنت۔ حدیث توکا موجود ہیں، یک مردے اتک اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، یا رسول اللہ، منی ہمسایگا منا پونزا رسینتا۔ واجہ فرمائے، صبر بکن۔ دومی برا پدا اتک۔ واجہ فرمائے، صبر بکن۔ سیمی برا پدا اتک۔ واجہ اشرا یک ایڈیا دات، واجہ اشرا یک فرمان دات کہ تو ای پیم بکن۔ تو برو تی سامان کش، لوگا چی گلی توکا وتی سامان ایر کن۔ ظاہر کہ سامان آئی سمجھات کہ من کہ سامان کشی، من حق جست کن۔ من ہر کہ جست کن، من سیدھا سیدھا گوشی، حق کے گپا جی، ہمسایگا من تکلیف کتا، من لوگا نشت نہ کئی۔ من پمیشا وتی سامان نہ زرتگ و ڈنا نشتگ۔ اگر یکی مثلاً منی لوگا زوری بہا، بہا لوگا بزوری یا کہ نہ، من مدہ ڈنا شر ہوں۔ من لائق و لوگ نہ ہوں کہ من بری لوگا کہ ہمسایگا منو ذلیل کتا، منی جینا آرام کتا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی را فرمائے تو دی سامان کش ڈنا گلیا۔ ای صحابی انچو کت۔ سبحان اللہ، حدیث موجود ہیں، جاء رجل الی النبی صلی اللہ علیہ وسلم یشکو جارا۔ اللہ رسول کرا یکی ات وتی ہمسایگ شکایتی کت۔ فقال اذهب فاصبر، برو صبر بکا۔ اے صحابی شت و صبر کت۔ چاری انگا منی ہمسایگ منی سرا نہ کپی، منا بزگی کتا۔ دومی برا پدا فاتاه مرتين، پدا دومی رند آت، پدا واجہ جواب ہمیشہ برو صبر بکن۔ سیمی رندا پدا کیت انت، یا رسول اللہ، اے ہمسائگ گوں من ٹہگے وڑا نہیں، گوں من شر بوگے وڑا نہیں۔ فقال اذهب فاطرح متاعك في الطريق، برو وتی سامانا وتی گلی ءَ راہ ءِ سرا ایر کن، وتی سامانا چہ وتی لوگا کش وتی راہ ءِ سرا ایر کن۔ اے صحابی ہمے پیم کت، اے صحابی ہمے پیم کنگ شروع کت۔ فطرح متاعه في الطريق، وتی سامانانا روڈ ءِ سرا ایر کت۔ فجعل الناس يسألون، ہر کا بے جست بکن، تو چیا ڈنا در اتکگے، تئی سامان چیا ڈنا در اتکگاں، پرچا تئی سجیں سامان ڈنا ایر انت، چیئے واسطہ تو وتی لوگا چی ڈن در اتکگے؟ ظاہر ہے مخلوق سوال کن، تو زانا لڈگی ہے، روگی ہے یا چے کنگی، ایشی ہر کسارا یکیں جواب دا، ہمسائگا منا تکلیف داتا۔ ہر کسارا جواب یکیں دات، فیخبرهم، فیخبرهم، ایشرا جواب ہم یکیں ات کہ منی ہمسائگا منا بزگ کتا۔ فجعل الناس يلعنون، مردم چون کو لعنتان شروع کت، مردم ہمے ہمسائگا را لعنتان شروع کت، ہر یک کہ ایشرا لعنتان کو، فعل الله به وفعل وفعل وفعل، اللہ ترا ایشی حقاں بگرات و ترا بگرات و تو ایشی حقاں چہ درمیاتے وغیرہ وغیرہ۔ ہر کسی دپا گپ استا وتی گپ جت۔ ہمسائگ پریشر ءِ توکا اتک۔ حالانکہ ایشی ہمسائگا را ہچ نہ گوشت، بس شکایت کت۔ ہمسائگ پریشر ءِ توکا اتک۔ ظاہر ہے کہ ہر کا یک گپے جن، ہر کا یک آوازے، ہر یک گپے لازم ہمسائگ سرا اثر کپیت۔ ہمسائگ سرا ایشی ہمے عمل چہ پریشر اتک۔ گڑا حدیث توکا موجود انت، فجاء الیہ جارہ، ہمسائگ اتک ایشی کرا، دست و پادانی کپت، معافی لوٹت۔ فقال له ارجع لا ترى مني شيئا تكره، برو وتی لوگا، مرچی چی بعد تو چما ہچ وڑیں نوشیں گپے نہ گندے، مروچی چی بعد تو چما چی تکلیف ہچ وڑا نہ گندے۔ تو دھرنا، احتجاج، لانگ مارچ، ہرچی کہ انسان کا، ہمے حدیث مطابق بزن تو وتی یک احتجاج ریکارڈ کنگا۔ اللہ رسول صحابی را سوج دا وتی احتجاج ریکارڈ کا۔ چہ اے روچے توکا انچو قوت، انچو حکومت یعنی نہ بنتگت۔ تو واجہ یعنی کہ آرا احتجاجی طور پر فرمائے تو اے کارا بکن۔ احتجاج، اے احتجاج مکمل اثر کت آئی سرا، چیا کہ ملامت بوت۔ یک انسان یار کم و زانت بی بی ملامت بی، پدا وتی عمل نہ کنت۔ لیکن احتجاج در پردہ اگر مردم فساد بکن، یقین بکن، انچیں خطرناکیں فساد تو بسمجھ کہ عربانی عرب، عرب وہ ہچی نہیں، یعنی لامحدود نقصانات، بلائیں بلائیں مول، بلائیں بلائیں مطلب شی چیزانا بن داتا، ریڈیو پشاور بن داتا، مخلوق چچو انسانی جان بھی ضائع کتگاں، چچو املاک نقصان داتا۔ تو بری چونی گاڑی زرتا، ترا موٹر سائیکل است، ترا سواری است، بنی دے۔ سمجھتے نا؟ وہ باقاعدہ شانی آڈیو لیک بوتگنت کہ ساری چی پروگرام بوتا چی کنگی انت۔ لیکن واقعی ساد و غریب انت۔ یقین بکن ساد و غریب انت۔ ادا مطلب اشی کہ من تو یہ گپا جت کناں کہ حکومت سرگے، حکومت سنگے، من تو سرگاں۔ سر و سنگ میڑینگ نبی، لیکن اودا انچو لگگا ہے جیسے کہ حکومت سرگے، اودے عوام سنگا، سر و سنگ میڑینگ نبی۔ پورا ہمیں وڑے نظارے دنیا گندگا ہے۔ یکی و پوری بین الاقوامی دنیا توکا میں بدنامی، انڈیا گلا بال انت و جشن منائینگا انت، 15 اگست ءَ چوشیں جشن نہ بنائینی کہ انو بنائینگا انت۔ پورے ورلڈ توکا ما شما بدنام۔ اور چی گوشی، من و صحیح نہ ہوں۔ چی گوشتی کہ من و صحیح نہ ہوں، من و ہمدا شمے مطلب اشے کہ جیلا بوتگو، منا و گرفتار کتا۔ یعنی تو انچو وقت عوامی جلسہ کنگا ہے، عوام آرا برنگیختہ کنگا ہے، عوام آرا مطلب اشے کہ جنگ سرا اکسائینگا ہے، آہانا مطلب سکین دیگا ہے، آ درو پہ پرچ شتنت، آہانا ہچ اثر نہ بوت۔ یہ جو تو ہر روچ کہ منا کشگو بھی، سمجھتے نا، پلان میجر منی قاتل ہیں اور پلانی منا کشگا ہیں، سمجھتے نا، تیر برزا لگتگا، اے واجہ پٹی انت۔ یک روچے بیانی کہ منی کجام پاد انت، دومی پادی پٹی کتا۔ یقین بکن، واللہ دومی پاد پٹی انت۔ یک روچے گوں یک اینکری گوں گپا انت، بیانی کہ منی پاد زخمی انت، چو پاد ایر کو چو صحت مندانی وڑا۔ اور اے ٹیما کہ گرگ بو، چو سیدھا روگا انت کہ تو نگوشے کہ ای پادا تیر وارتا۔ یعنی کب تک مخلوق دھوکا ہوا؟ اشی دوکان کائے۔ اے یوٹرن کب تک تئی گما یوٹرن کنت؟ کب تک کہ ترا دھوکہ دنت؟ لیکن واقعی ہر مرادے کہ بندئی لوٹی شاہ و سلطان قادری بخشیت۔ مروچی ہمے مراد ما لوٹتگ انت۔ و مارا قدرت پہ انچیں مردم دوست بی، شریں مردمی بی بی، دینداریں مردمی بی بی۔ انو کجا ہمے ضمنی انتخابات ءَ بلائیں عالم مفتی آرا یک عام ہمے پی ٹی I والے یا مطلب اشی کہ ہرائیں تو آ بلائیں مفتی عالم کہ پوری علاقہ توکا مانا ہوا شخصیت آ ہار دات۔ یعنی ما و شما بالکل نو انچیں یک دنیائے بنتا، اے گلوبل ویلیج انچیں بنتا، انچیں ذہن سازی بوتا کہ بالکل نو دینداریں مردمارا جاگہ نیست۔ یعنی اگر اے وڑیں مردمی مطلب اشیں کہ 100 دروگ ببندی، ما گوشیں اشی راست۔ سمجھتے نا؟ اگر عالم قرآن و حدیث گپ بجن، مارا آئی گپ کمار نہ بنت۔ ما آئی گپاں بالکل بھی مطلب اشیں کہ ہچ کمار نہ کن۔ تو بہرحال اسلام یک ہمہ گیر نظام حامل انت۔ اسلام مطلب اشیں کہ یک قانون حیاتی۔ اسلام زندگی ہر شعبہ توکا ترا درس دنت۔ یہ جو سیاست ہے، یہ بھی اسلام یک شعبہ ای، اسلام یک ادارہ ای۔ اسلام ترا کدی بھی سیاست توکا یعنی کہ یلہ نہ داتا کہ تو وسرا وت ہر چھوڑے سیاست کت کنے بکن۔ لیکن او مسلماناں یقین بکنت، ای دور توکا ای جو ملحدانہ اقدامات بوگا ہیں، آنی ذریعہ چی منی تی عقائد متزلزل کتگ انت۔ مرچی قومارا کجا تک سر کتا؟ زی یک جنین آدمی ویڈیو شنگی گوشگائیں کہ عمران خان گو ہرکا گونا صحابی ہم۔ یعنی تو اندازہ بجن، صحابی ہمائیں کہ اللہ رسول را ایمان حالت دیستگی، ایمان حالت پتہ ہی موت ات۔ ابو جہل صحابی نہیں، چی اللہ رسول را دیستگی بلے کفر حالت تا۔ آئی موت بھی کفر توکا بوتا، آ صحابی نہیں۔ ابو لہب اللہ رسول ناکو ہیں، بلے صحابی نہیں۔ حضرت بلال حبشہ غلامی بوتا، لیکن صحابی رسول انت۔ اشی توکا خاندان ہے، نسل و ذات و پات کوئی قید و قیود نیست۔ صحابی صرف ہمائیں کہ اللہ رسول دیدار آرا بوتا اسلام حالت تا۔ حضرت عبداللہ ابن ام مکتوم نابینا بوتا، واجہ را بہ ندیستگی، لیکن واجہ دست گتگا، واجہ دیم پہ دیم نشتا، نابینا بوتا، آ نابینا الگ چیزی، لیکن صحابی رسول۔ چیا کہ واجہ دور مردمی، واجہ گپ اشکنگائیں، واجہ زمانہ مردمی۔ مثلاً اگر یک مردمی نابینا واجہ دستم بھی مثلاً مگی، واجہ گما گپ بھی مجان، بلے واجہ دور مردمی ایمان حالت توکا اگر وفات تا ابھی صحابی۔ تو ای چونی صحابی ہیں کہ عمران خانی منو درا صحابی ہیں۔ یعنی انچو اشان دنیا توکا یک گپے پیلائیں تا، یقین بکن آسانی سر نو سمجھات کہ دجال وقتی کیت ہیں، وقت و زمانہ یقین بکن وقتی کہ دجال والا حدیث ما ونتگا یا خوف خیر پیدا بوتا، بلے مردم یک تجسسی بوتا کہ چون مسلمان مطلب اشے کہ آئی دنبا کپن۔ یہ جانتے ہوئے کہ یہ دروگ بندی۔ مرچی بچار، یہ عمران خان دجال نہیں۔ آ دجال کہ کہتے ہیں آرا چچو کرامات گونو بیت، آ چیچی مردگ تک زندہ کنت۔ او انچوشیں کہ ہمیدا حکم دا، ہمیدا ادا فصل تیار بنت۔ آ حکم دا اور ببو اور بیت۔ گڑا تو بسمجھ کہ نو آئی پشتا چونی رشی لگیت۔ ای جھوٹا پشتا، ای یوٹرن پشتا، دنیا زان کہ یک دروگ بند ایشی پشتا وقتی کہ ای وڑے رش لگتا، ای وڑے انتشار و فتنہ، گڑا دجال کے بے گڑا چی بی؟ یقین بکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ دجال گپ جت، صحابیانی اڑسکگ، آنی گروگ، آنی فریاد کجا شتت؟ یا رسول اللہ، ای وڑا میں ایمان ختم کنت؟ ای وڑے انسانی بیت؟ حتیٰ کہ واجہ فرمائے، آئی پیشانی لکوک بھی کافر، یعنی پورے نشانی آئی داتا۔ لیکن عوام پدا بھی آئی رندا کپیت، پدا بھی مخلوقات آئی دنبا کپیت، وتی ایمان سودا کنت۔ تو یاد بداری گپا کہ یعنی ای جو مغربی تعلیم و تہذیبی منی تی سرات کا، ای جو مادہ پرستی منی تی سرات کا، کربانی کرب خرچہ بیت، این جی اوز آنی ذریعہ چی، ای جو این جی اوز ہیں اشانی ذریعہ چی، ملحدانہ فکر و عقائد منی توکا ٹرانسفر کنگ ءِ واسطہ۔ اور یاد بدارت، انچی انچی لبرل ہستاں کہ آنی ذریعہ چی، انچی انچی مطلب اشیں کہ میڈیا ذریعہ چی، منکرین حدیث ذریعہ چی، ہزاروں راہ و رہبند اشاں جوڑ کتا منی و تئی تباہ کنگ ءِ واسطہ۔ مروچی مسلمان صرف نام بچتا کہ عبداللہ نام انتی، ورنہ عبداللہ را مروچی ہچ مسئلہ نہیں۔ اگر یک مردمی آ بکشیت، یک مردمی آ را اگر آ بجن لٹ بداں، یک مردمی آ را اگر آ ذلیل بکاں، یک مردمی عزت بلوٹی، یک مردمی مالا بلوٹی، یک مردمی آ را ہر وڑا نقصان بداں، عبداللہ را کوئی اثر نہ کپیت۔ انچیں دوری اتکا منی تئی سر۔ حالانکہ فساد اللہ سخت خلاف انت۔ اللہ پاک فرمانی وتی دشمنا را بھی، مطلب اشیں کہ ای وڑا نقص مدے، وتی دشمنا را بھی کہ آ حدا چی زیادہ بی۔ دشمن جنینا مجا، دشمن گونڈوا مجا، دشمن کماشا مجا۔ ای پیم اللہ و اللہ رسول منی تئی احکامات۔ یعنی دشمن سمجھتے نا؟ سمجھ انسان حیرت توکا کہ یا اللہ، یہ مئے دشمن ہے۔ پدا گوشی نا، اشی گونڈو ترا ہچ نہ کتا۔ یہ مئے دشمن ہے، بلے اشی زالبول ترا ہچ نہ کتا۔ یہ مئے دشمن ہے، بلے اشی کماش ترا ہچ نہ کتا۔ ہما کہ جنگجو انت، مڑوک انت، ہما کہ اشانی سورما انت، ہمانی گوں مہ مڑے، ہما کہ تئی گوں مڑگا اتکا۔ اے اسلام اعتدال انت۔ اسلام ای وڑیں عدل والا مذہبی، نام کتا تحریک انصاف، لیکن ظلم ہم بچار، سمجھتے نا؟ ای پیم یعنی واللہ، واللہ صرف من نہ بلکہ شما درو کنفیوز انت، ہر انسان کنفیوز انت۔ من تو بارے بکنا، سمجھتے نا؟ منا اترا بچار کو چی حال کنگ بیت۔ یعنی دورنگی چی واسطہ؟ یعنی آئی پونز بستریں، آ 10 ماہی چکی، 12 ماہی چکی، 2 سالی چکی، ما 9 ماہی آں، ما ہپتو آں، ما ششو آں، چی مسئلہ ہے کہ آئی گوما دے قانونی، مئے گوما دے قانونی؟ تو یہ بالکل غلط ہے۔ اللہ پاک شی سخت خلاف ہے۔ یا ایھا الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون۔ او ایمان والاں، انصاف سرا گواہی بدیے، چون مکنے کہ یک دشمنی آ را شما حدا چی زیادہ تکلیف بدیت، یک مردمی دشمنی وجہ چی تو آئیے گما اذیت بکنے، یک کہ ترا دوست نبی تو آئیے گما عدالت تا وتی گواہیا، وتی انصاف تقاضا یلا بدیے، پمی واسطہ کہ آ منا دوست نبی، پمی واسطہ کہ آ منا پسند نہ انت، نو تو نندے و آئی خلافا، یعنی ناجائزی کنے، نہ کنے ای کارا، ہر وقت وتی دشمنے گما تک بھی اعتدال یلا نہ دیے، دشمنے گما تک بھی عدلے گما اگر ہرچی کنے بکن، عدل تقاضانی سرا فیصلہ بکن۔ عدل ترا چی گوشی، ہمی وڑ کنگی۔ اگر آئی را 100 کوڑا جنگی ہے، 101 کوڑا تو آرا جت کت نہ کنے۔ اگر آئی را کجام حد تک سزا دیگی، ہمینچو سزا دیگی۔ ای نہیں کہ آئی مطلب اشے کہ یک یا آئی جرم کم ہے تو آرا گیشتر سزا دیے۔ اللہ پاک شی چی منع فرمائے لگائیں۔ اللہ پاک فرمانی نہ کنت ای کارا کہ ای کار بالکل غلط انت اور ای کارا را اللہ و اللہ رسول ترا اجازت ہچ وڑا نہ دیگا انت۔ ہچ پیما، ہچ طریقہ ترا اجازت نہیں چیزے۔ اللہ قرآن توکا فرمائنیت، ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس۔ او مخلوقاں، شمئے کتگیں کارانی وجہ چی، شمئے دستانی اعمالانی وجہ چی، سمندر و خشکی دوئیناں فساد پھیلتا۔ دریا توکا تک بھی فساد ہے، خشکی بھی فساد ہے۔ چیا؟ ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون۔ اے ہمے واسطہ تاکہ شمارا شمئے کتگیں کارانی سزا می ملی، تاکہ شما ما بدلہ حاصل بکنت، تاکہ شمئے عقل ٹکانہ ببی تو شما پدا وتی اسلام نیمگا رجوع بکنت۔ مروچی بالکل ہمے حالات انت۔ سمجھتے نا، دریائے توکا بھی تو برو تو سکون نہ ہے، اودا بھی تو تیر ورگا ہے۔ دریائے ذریعہ چی بھی تو تکلیف ہے، دریائے توکا، آپ توکا تک بیت تو گوں دشمناں دشمنی آئے۔ اودا تک بیت تو تکلیف و خوف توکا ہے۔ اور خشکی سرا و چونائی تکلیفی ہے۔ تو انسان آرا خشکی و تری ہر جاگہ تکلیف انت، ہر جاگہ بے سکون انت۔ حالانکہ اللہ پاک فرمانی، منی بلائیں نعمتی، الذی اطعمهم من جوع و آمنهم من خوف۔ من کہ وتی نعمت شمے سرا کہ کاری، من ہما ربوں کہ ترا گژنے روچا نان وارینی، ترا خوف روچا امن دئی۔ وقتی کہ انسان خوف توکا امن نبو اور گژنے ٹیم آرا ورگ نہ ملے، گڑا بزان کہ اللہ چرائی ناراض۔ مروچی ما گل مبن کہ ما امن توکا ہیں۔ منی تی چکی لوگا چی ڈن در کے بازار تا واپس نے، ما میں دل گپ گپ آئیں۔ مروچی من تو انچو بد امن آگا، ٹیری ترقی مگشا ہمیشی۔ مرچی من تو انچو یعنی کہ پریشان ہاں کہ من تو شہمی ورگی وارت نہ کنا۔ یقین بکن مخلوق چون مطلب اشیں گزارہ کنگا ہے، واللہ اعلم۔ لیکن انچیں دور یتکا کہ تو گزارہ کت مکنے۔ یعنی کہ لازم تو دزی بکن، گنڈا گردی بکن، ڈاکہ زنی بکن، چہ حالات ہمیں وڑ۔ وقتی کہ تو مہنگائی کنے، وقتی کہ علاج مہنگا بی، وقتی کہ زندگی مہنگا بی، مشکلات کہ سک باز باں، نو چون بی؟ ظاہر ہے کہ انسان پہ وتا راہ درگیجیت۔ تو یعنی ای بھی حکومت ذمہ داری ہے کہ ملک توکا امن پیداک بکن، معیشت ملک آباد بکن۔ وقتی کہ دوئیں کاراں تو کت نہ کنے، گڑا اشی مطلب اشی تو لوٹے کہ فساد بھی بیت۔ سمجھتے نا؟ وقتی کہ ملک توکا فساد بھی صاف ظاہر ہے، بلائیں تباہی ہے۔ تو انسان آرا مطلب اشی کہ ای حد تک مجبور بھی مکن کہ آدگے سر و شاہی بکشے۔ تو بہرحال اللہ وت آسانی بیاری، بلائیں مشکلات، انو سکیں بلائیں، یعنی کہ مصیبت و مشکلات انچی مخلوق دچار ات۔ اور خاص کر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ججانا، قاضیان واسطہ ای گپارا جت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، والذی نفسی بیدی، قسم ہما ذات ہے کہ ای قبضہ منی سائیں۔ اللہ رسول فرمائے نگا، ہمائی قسم ہے کہ آئی قبضہ منی جان ہے۔ لتأمرن بالمعروف ولتنهون عن المنکر، شما عدل سرا عمل بالمعروف بکنے، نہی عن المنکر بکنے، عدل سرا فیصلہ بکنے۔ او لیوشکن اللہ یبعث علیکم عقابا، نہ گڑا اللہ شمے سرا انچیں عذاب ارادہ، عقابا منہ ثم تدعونه فلا یستجاب، پدا گڑا شما اللہ کرا دعا بھی بکنے، اللہ شمے دعا قبول نہ کن۔ اللہ انچیں عذاب شمے سر گڑا را داں، گڑا شما زانت۔ یقین بکن، ویسی بھی عدالت توکا پوری دنیا، یعنی یک رپورٹ جاری کتا کہ پاکستان عدالتی دنیا توکا 144 یا چچویں نمبر آئے۔ نو ای زی واقعہ چہ بعد نو بر چچو نمبر آ روت۔ نو بر کجا روت؟ یعنی یک یارا ہمیں وڑ ذلیل بکن کہ آئی جنین وینٹیلیٹر سرا، ما کوئی نون لیگی نہ ہوں، یک مردم بہ سمجھی ای نون لیگی۔ من نواز شریف ءَ را مطلب دودھ کا دلارا سمجھی گپ نہیں۔ یک گپے عام ترتی گوں من جنگا ہوں۔ سمجھتے نا؟ یک مردمی جنین مرگا ہے تک مرت تو، بلے کس سب باور نہ کو، مذاق کنگا۔ پر جنین بے ہوش ہیں، وینٹیلیٹر سر کپتا، گوشی نا، عمران خان حکومت اس ترا من چویا ندی، دست چوک کتا، چا باجوائی پشتا زور دی نہ چشکو۔ ما گونڈو مڑتگا، ما چو ترا پیش داری۔ تو پورا گونڈو ءِ پیما کنے، گونڈو چو نہ کن، دستا چو ترا پیش داری انچو۔ باجوائی پشتا، فیض حمیدی پشتا، ایشی مزنی زوری جتگ ات۔ سمجھتے نا؟ ہاں، مروچی باجوا فیض حمید، یعنی وتی دلے توکا زانا، ضمیر توکا کہ ما چی ہی پالیت۔ نہ تو ماری چیر دیے دی، آخر تی جندا ڈنگ بجا۔ یہ ہما مارا چی گندتے۔ تو نو اندازہ بجان، نو آئی جنین وینٹیلیٹر سرا، بیچارہ ادا جیل بکتگا انت۔ پتہ دیما جنک کارا یعنی کہ گرفتار کتا کہ تئی جیل انت۔ برو، پتہ دیما جنک گرفتار۔ لیکن ای واجہ دو شپ پورا نہ کو تو ایشی آزادی، ویلکم کتا باقاعدہ۔ اہلان، اہلان، سمجھتے نا؟ جیسے چم روشنا بوتا ترا دی، تو گپے بجان کہ فساد ختم بما۔ یعنی تو اشارہ کہ ای پیم کہ تو کہ عزت دیے نظارے کہ ای نو ہمیں سمجھگائیں کہ بھئی راہ ہمیشی۔ منا ہما یک گونڈو یا نگوشتگا مخارانی، ہما ہم مرا ہیڈ مین کنے، پی کنے، نہ کنے، مشومی کنی نو چی نہ چی روی۔ یقین بکن، یک گونڈو یا چی یک انچو یک وائس مشہورا، منا ہیڈمین کنت، بکنت، نہ کنت، من شومی کنی نو چہ نہ چہ رہی۔ اینو ہمیں وڑ انت۔ منا وزیر اعظم کنے، بکنے، نہ کنت، گڑا منا شما زانت۔ سمجھتے نا؟ عجیب، یعنی واللہ سمجھا چی ڈن، بالکل سمجھا چی ڈن۔ واللہ العظیم کہ سمجھا چی ڈن۔ ای پیم چون بوتو کنت؟ قانون بایدیں کہ درسانی واسطہ برابر بہ بیت۔ ایو نہ بوتگیں گپے کہ تئی واسطہ قانون دگری، سمجھتے نا، دگرے واسطہ قانون دگری، چونی گپے، سمجھتے نا؟ سبحان اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک کیس واجہ کرا پیداکیں، جنین آدمی نام فاطمہ انت۔ فاطمہ دزی کتا، باز دلا درد ایں کیس اور نبی محبت دلے توکا پیدا کت۔ نبی ہر گپ چہ واجہ محبت دلا پیداک بی، لیکن ای واقعہ مزید تی دلے توکا واجہ محبت پیداک کت۔ فاطمہ نام جنین آدمی، فاطمہ بنت اسود یا بنت قیس، برال انچی جنین آدمی یک کیس ات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دربارا دزی کتا۔ نو دزی کہ ثابت بی، شریعت گشگائیں، والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم۔ قرآن توکا اللہ پاک فرمائے، جنین آدمی دزی کن یا مردین آدمی، آئی دستا بگٹ۔ قرآن حکم۔ نو اشی دست گڈگ حکم دیگ بوت۔ نو مدینہ توکا قانون رائج انت، اسلامی حکومت قانون نافذ انت۔ گڑا ایشان چارت کہ اللہ رسول ءَ را اسامہ سک دوست انت، اسامہ بن زید۔ اور یاد بدارے، زید اللہ رسول چک نہ انت، لیکن کسانیا بی بی خدیجہ چونکہ واجہ را داتگ ات تو مشہور بو کہ زید بن محمد، زید بن محمد۔ واجہ را پدا ای ٹیما بچکیں چک نیست، رندا بچکیں چکی بو، پدا آ بھی وفات بوتنت، واجہ چک جنک بوتنت۔ اولی سرا بی بی زینب پیداک بو، پدا مطلب اشیں کہ بی بی رقیہ بو، پدا بی بی کلثوم بو، پدا رندا واجہ را بچکی بو عبداللہ، پدا شروع قاسم بو، پدا عبداللہ بو۔ تو ہمیں پیما یعنی واجہ چک وفات بوتنت، بچکیں چک، بلے نبوت سالا پدا واجہ را اللہ پاکا بی بی فاطمہ دات۔ یہ ہمیں نبوت والا سال۔ تو بہرحال کہ نو واجہ را پدا ہمیں چک، یعنی ہمیں چی گوشنتی زید، بی بی خدیجہ دات۔ مشہور بو زید بن محمد، زید بن محمد۔ تو اللہ رسول ءَ را زید سک دوست ات۔ زیدا را پدا چکی بو اسامہ۔ اسامہ پدا واجہ را سک انتہائی دوست ات۔ چونکہ مردماں را وتی حقیقت چک و نماسگ چون دوست با، ہمیں پیم دوست ات۔ تو ایشاں اسامہ را دات۔ برو واجہ را بگو، یعنی ای فاطمہ بنت اسودا را دستانی مگٹ، سمجھتے نا؟ بی بی کاری، مطلب اشیں کہ واجہ چکیں، وتی مطلب سردار چکیں، اور ای بلائیں نام و دپی میں واسطہ بھی، میں قوم واسطہ، خاندان واسطہ، زر لوٹے ما زر دیاں، اگر تو لوٹے ما دگہ مولدی کارا ہمائی دستم بگٹ۔ کیرا مشورہ دیا گائیں؟ واجہ را۔ اسامہ آت سفارش کنگا، یا رسول اللہ، گپ اشیں کہ تو ای فاطمہ را معاف کن، اشی جاگہ اگر تو دیت لوٹے، یعنی دیت گشنتی، دیت دیاں دستے، دیت دیاں تیارا۔ اگر تو بدلہ لوٹے، گڑا دگہ مولدی آ کارا ہمائی دستم بگٹ۔ حدیث توکائیں، احمرت وجہ، واجہ دیم مبارک سہر ترت۔ غصہ بت واجہ۔ واجہ مردم جمع فرمائنتا۔ واجہ واز کت۔ مردمانا جمع فرمائنت۔ وازے توکا چی فرمائنت؟ ای گپا گوش بدارت۔ قانون ہر کسی واسطہ یک انت۔ ہدایت الرحمانی قانون، عمران خانی قانون یک ببا۔ ای بوت نکا کہ ای یک ماہیگیرانی سردار انت، ماہیگیرانی سربراہ انت، اشیا دگہ قانونی اور آ کہ اودا یعنی نیازیانی و آ علاقہ مردمانی سردار انت و آہانی سربراہ انت، آئی قانون دگری بہ بیت۔ یہ غلط انت۔ واجہ پوری دنیا را پیغام دات۔ واجہ واز فرمائیں، ای خطبہ واجہ عمران خان وت بھی اردو ترجمہ اشی کتا، لیکن صرف گپے جنگ نہیں، حقیقت چیز دگری، زبان سر گپ جنگ دگری اور حقیقت آئی سر عمل دگری۔ واجہ فرمائے، اما بعد، او مردم، من شمارا جمع کتا، شما درو موجود ات، مروچی من شمارا ہمیں واسطہ جمع کتا کہ منی کرا سفارشی طور پر اسامہ بن زید اتکا، ای وڑ، ای وڑ، ای مسئلہ سفارش کتا۔ فإنما هلك الناس قبلكم، چر شما چہ ساری مردم ہمیں وجہ چہ ہلاک کنگ بوتنت۔ إنهم كانوا إذا سرق فيهم الشريف تركوه، مستریں مردم، دسترسیں مردم، طاقتوارا مردم، زردار و پولداریں مردم، اگر آہاں کیس کو، کاری کو، آنا یلہ اش دات، آنی واسطہ قانون دگری ات، آنی واسطہ راہ و رہبند دگری ات۔ وإذا سرق فيهم الضعيف، وقتی کہ غریبے، بزگے، درتا پچے، پا شپادے، کمزور و غربا و غریبیا اگر دزی کت، أقاموا عليه الحد، آئی سرا حد قائم بوت، آرا لٹ دات، آرا جت، آئی را سزا دات۔ دزی و دزی۔ اگر فاطمہ بنت اسود دزی کتا اور اگر دگہ یکی دزی کا، دزی و دزی۔ یعنی من فاطمہ ہر یلہ بدئی۔ نو واجہ غصہ ات۔ گوش دارت۔ غصہ حالت واجہ چی فرمائیں؟ والذی نفس محمد بیدی، قسم ہما ذات ہے کہ محمد ساہ آئی قبضہ ہیں۔ گوش دارت الفاظاں، گوش دارت۔ والذی نفس محمد بیدی، لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا۔ اگر فاطمہ بنت محمد رسول اللہ، فاطمہ حسن حسینی مات، علی لوگی، فاطمہ محمد جنک بھی دزی کتیں، دزی ثابت بوتی، اللہ قسم من فاطمہ دستانا گڈ تگت۔ فاطمہ دست من گڈ تگت۔ کجام فاطمہ؟ فاطمہ محمد۔ تو اتکگے کہ فاطمہ اسودا، فاطمہ کیسا یلہ دے۔ چیا؟ سردار جنک انت، پولدار جنک انت، زردار جنک انت، مالدار جنک انت، عزت دار جنک انت، شرفدار جنک انت، قوم مستر جنک انت، بی بی کار انت۔ و منا سوج دیے کہ دگہ مولدی دستاں گڈ انت۔ منا سوج دیے کہ زر بزر دیت۔ اللہ اکبر۔ مروچی چیف جسٹس صاحب، نواز شریف باری ء تئی قانون دگر اتنت۔ زرداری کئی بار جیل بوت۔ آرا تو نگوش کہ تئی کرا مردم بھی کایاں ملاقات ء۔ آنا و 90، 90 روچا کسا جست نہ کتا۔ ہمیں عمران خان امریکہ توکا بیان کو گوشت کہ من نواز شریف تئی کمرہ انچین کہ ادا ایسی تک نہ لگائینی۔ من ترا ذلیل کئی۔ وتی کہ باری بھی قانون چینج بنت۔ اے زن انچو مزن انت۔ اے زن انچو آؤٹ آف کنٹرول انت۔ واروک چہ rule of law, rule of law. ما نزاناں کہ رول آف لا چہ بلائی۔ رول آف لا صرف زبان سرا کہ قانون، قانون۔ سمجھتے؟ القادر تئی کرپشن ثابت انت اور چیوشنتی توشہ خانہ تئی کرپشن ثابت انت۔ دنیا ء دگہ کئیوں کرپشن، 100 چہ برز کیس ایشی سرا۔ ایشی مطلب ایشیں کہ جس کی لاٹھی اس کی بھینس۔ ایشی مطلب بالکل حقیقت ہے کہ ادا قانون ہمائی واسطہ انت کہ غریبی بزگ۔ یعنی تو مردمان ہمیں تاثر دیگا ئے، یعنی مردمان ہمیں تاثر ملگا ئے کہ قانون صرف غریب واسطہ ہے۔ تو یہ غلطیں تاثر ہے، یہ بالکل ناجائز تاثر ہے۔ یہ تاثر مطابق چون دنیا گوزیت؟ واللہ یہ وڑ بوت نہ کن کہ ای وڑا یعنی کہ زندگی بگوزیت۔ سمجھتے نا؟ توشہ خانے مطلب چی انت؟ یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اولی روچا گشین کتا، یہ مسئلہ را گشینتا۔ توشہ خانے مسئلہ۔ سمجھتے نا؟ توشہ خانے مال کدی بھی انسان بوت نہ کن۔ ہاں، اگر تو قانون مطابق زورے دگہ گپی۔ سمجھتے نا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مردمی راہ دا، برو تو زکات گرگا۔ عامل، شنوشا عامل، والعاملین علیہا، زکات گرگا۔ اے کہ آت کشے چون کو، اے منا مردمان گفٹ داتا، اینچو مال منی آ، اے زکات گا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح بو۔ باز اہمی گپ من جنگا، اسے گوش بدار۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا ہمی گپ معلوم بو۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، واجہ پدا مردم جمع کتا، واجہ واز کت۔ واز توکا فرمائے، اما بعد، او مردماں، اللہ حمد و ثنا چہ بعد نوں من شمے دیما اے گپا جنگ لوٹی۔ فإني أستعمل الرجل منكم على العمل، من شمئے توکا یک مردے ءَ را راہ داتا کہ تو برو زکات جمع بکن، مما ولى في الله، فيأتي فيقول هذا ما لكم وهذا هدية أهديت لي۔ نوں اتکا ادا چانٹی کنگا کہ اے منیاں، اے شمئیگا، اے منارا مردمان داتگا، منارا اودے مردمان ہدیہ داتگا، واقعی مردمان داتگا تا۔ واجہ اے زکات تو مار دوست بوگئی تئی، واقعی ہمے وڑ ات۔ لیکن واجہ مردمان سمجھائیں، فهلا جلس في بيت أبيه أو بيت أمه، اے بارے وتی ماتے یا پتے لوگا منشتی، اودا مشتے، ایشرا حکومت ذمہ گون مبوتی، عہدہ داری مبوتی، ایشرا مئی ذمہ اے کار مداتی، ایشرا اے عہدہ مداتی، بری وتی ماتے پتے لوگا منشتی، ایشرا ہدیہ برستی۔ واجہ گشی، فینظر یهدی له ام لا، بارے چچو شی واسطہ مال اتکگت، بارے چچو شی واسطہ ہدیہ اتکگت۔ نوں واجہ فرمائے، والذی نفسی بیدہ، قسم ہما اللہ کہ قبضہ منی، اللہ قبضہ منی ساہ انت۔ اللہ رسول فرمائنت، ما یغر احد منه شیئا الا جاء به یوم القیامہ، کسی گندے ای وڑیں کلدار چیر بدنت قیامت کاریت، ای وڑیں گونڈی چیزی چیر بدنت، یحمله علی رقبته، قیامت گردنے بیت۔ ان کان بعیرا له رخا، او ان کان بعیرا له رخا، او بقرا له خوار، او شاة تعیر، ثم رجع بیده حتی رأینا حفرة ابطیه۔ یعنی کہ واجہ فرمائیں، اگر ای وڑی مردم اشتری اگر بزوری، اشتری اگر بزوری، تو قیامت روچا ای اشترے آواز، یعنی اشترے آواز، اشترے کوارک بلوچی گوشت، ای اودا ایشی گردن سرا بیت۔ گوکی زوری، گوکے بارک، گوکے یعنی کہ بانسک ایشی سرا بیت۔ پسی زوری، پسے پلینگک، اگر مطلب ہری زوری، ہرے گرک، سمجھتے نا؟ تو ہر چیزی کہ زوری قیامت ایشی گردنا ما آواز در کے۔ مطلب یک پسی، یک پسی پلینگک، 10 پس، 10 پس پلینگک۔ قیامت اللہ شان بڈا دا مردمے۔ قیامت ای اشتر وغیرہ شی بڈا دیگ بنت۔ ای نہ کہ تو شے ای پس منیاں کہ منا ہدیہ ملتگا، ای گوک اشتر منا ہدیہ ملتگا، اور ای زکات گا، ای شمے گا، چو نبی واجہ فرمائے۔ تو سجے مالا بیار۔ نو مارا اللہ وت اجازت داتا کہ ما ترا تی حقا بدیاں۔ اللہ قرآن سورہ توبہ تو گوشگا کہ ایشانی حقا بدیاں۔ ترا حق نیست کہ تو پہ وتا بزوری کہ منی مال ہے۔ تو مرچی پاکستان ہمیں حال ہے۔ توشہ خانہ ہرچی ملی چی میگا۔ بلائیں بلائیں ہیراں بہا بکن اور ہچ پرواہ مدار۔ تو بہرحال عزیزان گرامی، دعا کنت کہ اللہ پاک مارا شمارا اور مے گو شمے حکمرانانا، مے گو شمے عدالتانا، اللہ پاک مے گو شمے چیف جسٹس، مے گو شمے مسترانا ہدایت نصیب بکن۔ واللہ قسم ہمیشہ نی شومیا چی من تو برباد ہاں۔ واللہ انسان ہمیشہ مسترانی شومیا چی شر، شومیا چی برباد بی، یعنی نیکیا چی شر بی۔ اگر آ شر بوتی نا، مرچی من تو خوشحال اتاں۔ اگر آ مطلب اشیں کہ ہمائی زر جمع کنگے مال دما، من تو تباہ۔ آ وت و کرپتی بنتگاں۔ سمجھتے نا، ڈنی ملکاں جزیرہ زرتا، سجی دنیا بینک گہینتگاں۔ سمجھتے نا، گونڈیں تنخواہ یہ سرائیں، بلے آئیے زمین نہ کٹاں، ریل تچی، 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 زمین نہ کٹاں۔ من تو اگر نانی بدزا منا اترا ہما کوڑا لگن کیا گپ نبی۔ سمجھتے نا؟ آئی واسطہ دگہ قانونی، منی تی واسطہ دگہ قانون۔ اللہ ور رحم بکن۔ بہرحال دعا کنے اللہ پاک مئے مدرسہ اسلامی انوار قرآن را آباد بکن۔ دعا بکن عبداللطیف جان، عبیداللہ جان اللہ کامیاب بکن۔ دعا بکنے برکت شاہ بلیدی واسطہ اللہ آباد بکن، احمد ابو اسامہ، شیخ اسحاق، راشد العین، شکیل احمد پنجگوری، اللہ پاک یہ درسان آباد کن۔